ٿيندي، سڀاڻي نه ٿيندي ته پرينء ٿيندي، نيٺ ته ٿيندي نه. اها شادي نه ٿيندي. اها شادي ٿي ته بربادي ٿيندي. جنهن ٻني ۾ ٻج پوکيندو اها آباد نه ٿيندي. ڪلر تيل تائين چڙهي ويندو آهي. سم وڃي ناسون وٺندو آهي. ملڪ سڄو گپ ٿيندو گپ. پوء هر نه هلائي سگهندو. جي هر نه هلائي سگهندو پوء گهر ڪٿان آندو؟ تيتر ڏسجانء ويهي. مان توکي گهر ڪري ڏيکاريندس. سيٺ ڌنوء وٽ مال، ملڪيت، گاڏيون، ٺٽ، ٺانگر، سڀ ڪجهه آهن. مون تو وٽ ڇا آهي؟ سڃا، ڀينگيا. ڪو نه ويندس هتان. مان احتجاج ڪندس. مان رڙيون ڪندس. مان واڪا ڪندس. مان پنهنجا ڪپڙا ڦاڙيندس. لالو، او لالو. جي سائين، جي سائين، جي ڇا سائين؟ اڙي ڌڪا ڏئي هن کي ٻاهر ڪڍيس. ڪري ٿي مون کي نه اچ ويجهو منهنجي. هلڙي ڪني ڪوڙي آ پٽ ٻاهر نڪر. اسان بس پنهنجا ڪپڙا ٿا ڦاڙيون. ڀلي ڪپڙا ڦاڙيا. ٻاهر ٻاهر نڪر. اسان پنهنجا ڪپڙا ڦاڙينداسين. ٻاهر وڃي ڦاڙ ڪپڙا جو سائين. اڄ جان ڇڏي اٿئي. سکر سنڀال سنڀال مان صوبيدار سوتليء کي فون ٿو ڪيان. ڪم کي ٺاهيون ٿا. ڏکيا اختيار. مان وڏو گڏ ڪرڻ وارو آهيان. مان پاڻ تي گاسليٽ هاري ڇڏيو آ. مان پاڻ کي تيلي ٿو ڏيان. هلو! ها مان ٿو ڳالهايان مان مان ها سيٺ ڌنو ٿو ڳالهايان. واهه جلدي ڪري هتي پهچ. هڪڙو مشڪرن جي ڳوٺ جو بشني اسان جي گيٽ تي ڦشري ڪري ويٺو آ. پنهنجي پاڻ کي باهه ٿو ڏئي. اچ جلدي اچ. ها مان سيٺ ڌنو اتي بنگلي تي پهچ تڪڙو. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ خدا شڪر خيال ڪجو. اڙي مانجي نالو ڏيو. مانجي نالو ڏيو دل ئي نٿي لڳي. او سيٺ ڌنو صاحب هت وارو سوتلي صاحب ڪونه آيو. هاڻي دير ڪندو مان پاڻ کي باهه ٿو ڏيان يار گرمي آ. هتي ڏتل وڏو گند ڪرڻ وارو آ، ڪٿي بيٺو آ، ڪٿي ڏٺو اٿئي؟ نه يار مون کي خبر ناهي. سوتلي صاحب اهو ته آهي ڏتل. هن جي حالت ڏسي دل ٿي چوي ڌنو ڌوٻي کي گرفتار ڪيان. صاحب مون تي هڪڙو تورو ڪر، مون کي وٺي هلي لاڪ ۾ ڪر، نه ته مان پاڻ کي باهه ڏئي ساڙي ڇڏيندس. صاحب کڻونس يا ڇڏيونس؟ ڏيوس ڪلهو، ڏيوس ڪلهو. اڙي زمانا اڄ the ياري.